أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمۇ ئۇسۇل فىقھ دېگەن مۇشۇ كىتابنىڭ ئۆزىدە دەرس قىلغان بولۇپ، قىياسنىڭكى، ئەركانۇل قىياس دېگەن مۇشۇ مەۋزۇدا دەرس قىلغانتۇق. بۇنىڭدا تۆت ئەركاندىن بىرىكىدىغانلىقى، قىياس تۆت گەۋدىدىن بىرىكىدىغانلىقى، ئەسل، فەرئ، ھۆكمۇل ئەسل ۋە ئىللە دەپ مۇشۇ تۆت گەۋدىنى كۆرسەتكەن. ئانىڭدىن كېيىن قىياس پۈتۈپ چىقىدىغانلىقى. بۇنىڭدىن ئىللەت دېگەن قايسى ئەمدى بۇ؟ مۇشۇ تۆتىنچىسى ئەمدى. قالغىنى بىلەن تونۇشۇپ بولدۇق. ئۈچى بىلەن. ئىللەت دېگەن نېمە؟ ئۇنىڭ بىلەنمۇ تونۇشقانتۇق. ئىللەت دېگەننى ئۇ ئەسلىدىكى بىر ۋەسپ، نېمىگە، ئىللەت ئۈستىگە ياكى ۋەسپ ئۈستىگە ئۇنىڭ ھۆكمىنى قۇرۇلىدۇ. شۇ ئىللەت بولۇش بىلەن، ئەگەر ئىللەت بولمىسا ھۆكۈم بولمايدۇ. قەيەردىلا ئىللەت بولىدىكەن، ھۆكۈم بار، ئىللەت بولمىسا ھۆكۈم يوق دەپ، ئىللەتنىڭ ۋۇجۇدى ياكى ئىللەتنىڭ ئەدەمى، نېمە؟ ھۆكۈمنىڭ ۋۇجۇدى ياكى ھۆكۈمنىڭ ئەدەمى ئىللەتنىڭ ۋۇجۇدى يا ئىللەتنىڭ ئەدەمىگە باغلاقلىق. شۇنىڭغا باغلىغان. بۇنىڭ بىلەن بىر قاتار تونۇشۇپ بولغانتۇق. ئەمدى ئەگەر ئىللەتتىن باشقا ھېكمەت بولۇپ قاپ قالسىچۇ دەيدۇ. ھېكمەت دەپ. ئەمما ئىشلارنى مەسىلەن مانداق قىل دېگەن چاغدا، مۇنداق، مۇنداق، مۇنداق قىل. ئىللىتى بولغان بولسا، ئىللىتى مەقۇل بولغان بولسا، ئۇنىڭچۇ، مەسىلەن، مەناسى مەقۇل. تەئەببۇدىي بولماي ئۇ نەرسە مەقۇلۇل مەنا ئىكەن. تەئەببۇدىي بولسا سەللەمنا دېمەيدىغان ئامال يوق. ناماز ئوقۇ، روزا تۇت، مەسىلەن، ھەج قىل، ۋە ئۇنىڭدىن باشقا پائالىيەتلەر، ئاۋامىر ناۋاھىيلار، سەللەمنا دېمەي ئامال يوق. بۇ تەئەببۇدىي دېيىلىدۇ. يەنى غەيرىي مەقۇل مەنا. يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، مۇنداق مەقۇل مەنا مال بولغان بولسىچۇ دېگەندە، بۇ مەقۇل مەنانىڭ ئۆزىدە، بۇ بىر، بۇنىڭ ئىللىتى نېمە دېيىلىدۇ، توغرا. مانا قىل، قىلما، ئەت، ئەتمە دېگەن ئۈچۈن، دېگەن يەردە نېمە ئۈچۈن، نېمىشقا، نەدىن دېگەن سوئال چۈشۈپ قېلىپ قالىدۇ. ئۇ بىر ئىللەت. بۇنىڭ ئىللىتى نېمىكەن دېيىلىدىغان ئەھۋال بولۇپ قالىدۇ. بۇنىڭ سەۋەبى نېمىكەن دېيىلىدۇ. بۇنىڭ ھېكمىتى نېمىكەن دېيىلىدۇ. ئانىڭدىن كېيىن شۇنىڭ قىلىشقا بىر بائىس بولغان بولىدۇ-دە، ئۇنىڭدىكى ئىللەت، سەۋەب، ھېكمەت. مەسىلەن، ئۇنداق بولغاچ، بۇ ئىللەت، سەۋەب، ھېكمەت بىر-بىرسىگە شۇنداق يېقىندەكلاملا. بىر-بىرسىگە يېقىن، مۇرادىپتەكلاملا. ئەمەلىيەتچۇ مۇرادىپ ئەمەس. پەرقى بار دېمەكچى-دە. شۇنىڭ ئۈچۈن ھۆكۈم ئىللەت ئۈستىگە قۇرۇلىدۇ، ھېكمەت ئۈستىگە قۇرۇلمايدۇ. وكان المتبادر دەيدۇ ئەمدى. بىز كەلگەن مەۋزۇ مۇشۇ ئىكەن، مۇشۇنى ئۆزىنىڭ دەرسىمىزدە داۋام قىلىمىز. وكان المتبادر أن يبنى كل حكم على حكمته وأن يرتبط وجوده بوجودها وعدمه بعدمها، لأنها الباعث على تشريعه والغاية المقصودة منه، ولكن رؤي بالاستقراء أن الحكمة في تشريع بعض الأحكام قد تكون أمرا خفيا غير ظاهر، أي لا يدرك بحاسة من الحواس الظاهرة، فلا يمكن التحقق من وجوده ولا من عدم وجوده، ولا يمكن بناء الحكم عليه ولا ربط وجوده بوجوده وعدمه بعدمه. مثل إباحة المعاوضات التي حكمتها دفع الحرج عن الناس بسد حاجاتهم، فالحاجة أمر خفي، ولا يمكن معرفة أن المعاوضة لحاجة أو لغير حاجة، ومثل ثبوت النسب. بالزوجية الذي حكمته هو الاتصال الجنسي المفضي إلى حمل الزوجة من زوجها، وهذا أمر خفي لا يمكن الوقوف عليه. ئەمدى دەرھال كاللىمىزغا ئالدىراپ يۈگۈرۈپ كېلىدىغىنى بىر ھۆكۈمنىڭ ئۆزىنى، بۇ نېمىدىكى ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىغا بىنا قىلىش ئۈچۈن، بېرىش ئۈچۈن، ئۇنى تەدىيەت قىلدۇرۇش ئۈچۈن ئۇ ھۆكۈم نېمە؟ ئۇ ئىللەت بولسا بولىدۇ، ئىللەت ئۈستىگە قۇرۇلىدۇ. ئىللەت بولغان چاغدا ئۇ ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بېرىلىدۇ. ئىللەتتە، پەرئىدە، ئەسلى تېپىلغان ئىللەت پەرئىدىمۇ تېپىلسا، ئانىڭدىن كېيىن ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بېرىمىز دېيىلگەن. ئۇنداق بولغاندا، ئەگەر ئۇنىڭدا ئۇ ئەسلىدىكى ھۆكۈمنى پەرئىگە بېرىش ئۈچۈن ئىللەت تېپىلماي، ئىللەتنىڭ ئورنىدا ھېكمەت تېپىلسىچۇ؟ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇ ئەسلىدىكى ھۆكۈمنى قىياس ۋاسىتىلىق پەرئىگە بېرىلەمدۇ دېگەن سوئال چۈشۈۋاتىدۇ. دېسە، وكان المتبادر. كاللىغا يۈگۈرۈپ، ئالدىراپ كېلىدىغىنى، شۇنىڭكى قۇرۇلغان ھەرقانداق ھۆكۈمنى، ئۇ ھۆكۈمنىڭ ھېكمىتى ئۈستىگە قۇرۇلۇشى كېرەك. مانا قىل دېگەن بولسا، بۇنىڭ ھېكمىتى ماۋۇ. مۇنداق بولغاچقا، مانا مۇنداق قىل دېيىلدى. بۇ ئادەمنىڭ كاللىغا ئالدىراپ يۈگۈرۈپ كېلىدىغىنى بۇتتى دەيدۇ. بۇ ئەسلىدە. بولدى، ئالدىراپ كەلگۈچى. شۇنىڭكى قۇرۇلغان زېھنىغا ئالدىراپ كەلگۈچى، شۇ يولدىكى قۇرۇلغان ھەرقانداق ھۆكۈمنى ئۇ ھۆكۈمنىڭ ھېكمىتىگە ئۈستىگە قۇرۇلۇش ئادەمنىڭ زېھنىغا يۈگۈرۈپ كېلىدىغىنى شۇ دەيدۇ. ۋە شۇ بولدىكى يەنە، ۋە زېھنىغا يۈگۈرۈپ كېلىدىغىنى شۇ بولدىكى باغلانغاي ئۇ ھۆكۈمنىڭكى ۋۇجۇدىنى، باغلىنىش قىلغان ياكى ئۇ ھۆكۈمنىڭ ۋۇجۇدى ئۇ ھېكمەتنىڭ ۋۇجۇدىغا، ھۆكۈم بار دېيىش ئۈچۈن ھېكمەت بار دەپ، ئۇ ھۆكۈمنىڭ ۋۇجۇدىنى ھېكمەتنىڭ ۋۇجۇدىغا باغلىنىشنىڭ لازىملىقى زېھنىغا دەرھال يۈگۈرۈپ كېلىدىغان ئىش بۇ. شۇ يۈگۈرۈپ كېلىۋاتىدۇ دەيدۇ نورمالدا. ۋە ئۇ ھۆكۈمنىڭ بولماسلىقى، بۇ ھېكمەتنىڭ بولماسلىقىغا بولغان ئىرتىباتى كاللىغا ناھايىتى يۈگۈرۈپ كېلىدىغىنى بۇ. چۈنكى ئۇ ھېكمەت دېگەنچۇ دېسە، ئۇ ھۆكۈمنى تەشرىئلاشتۇرۇش، قانۇنلاشتۇرۇشتا، قانۇنلۇق قىلىشتا بىر تۈرتكە بولغۇچى، ئاساس قاتلامدىكى بىر بائىس، تۈرتكە بولغۇچى بۇ. نېمە؟ ھېكمەت. ۋە ئۇ ھۆكۈمدىن بولغان نېمە؟ غايىۋى مەقسەت. نېمە؟ ھېكمەت. ئۇ ھېكمەت مەقسەت قىلىنغان بىر غايىدۇر ھۆكۈمدىن بولغان. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇنى، ئەمما ھۆكۈم، ھېكمەت ئۈستىگە قۇرۇلمىدى بۇ ھۆكۈمنى. نېمە ئۈچۈن دەيدۇ؟ دېسە، لەكىن كۆرۈلدى، ۋەلەكىن رۇئيە. لەكىن، ئەمما بۇ ھۆكۈمنى ھېكمەتنىڭ ئۈستىگە قۇرۇلماي، ئىللەتنىڭ ئۈستىگە قۇرۇلۇش سەۋەب بۇكەن دېمەكچىدە. لېكىن كۆرۈلدى ئىستىقرا بىلەن. ئىستىقرا، يىپىدىن يىڭنىسىغا ئوخشىغان ئارىلىقتا. ئەلىپتىن ياغا ئوخشىغان ئارىلىقتا. ھەممىنى ئاختۇرۇپ سۈرتۈپ چىقىش. ھەممىنى كەلىمە كەلىمە، قۇرمۇ قۇر، ئاشۇ كۆرۈپ چىقىش. لېكىن كۆرۈلدى ئىستىقرا بىلەن. شۇ نېمە قۇرۇلدىكى، كۆرۈلدىكى چوقۇم ھېكمەت، ئەھكامنىڭ بەزىسىنى يول قويۇشتىكى ھېكمەت نېمە دېسە، ھېكمەت ئىستىقرا بىلەن بولغان، ئىستىقرا بىلەن چوقۇم ھېكمەت ئەھكامنىڭ بەزىسىنى يول قويۇش جەريانىدا بەزىدە بۇ ھېكمەت ھېلىقى ئەمر خەپىي بولۇپ قېلىپ قالىدىكەن-دە، ھېلىقى ئاشكارا ئەمەس. ئۇ دەرھال كاللىغا يۈگۈرۈپ كېلىدىغان ئەمەس. مەخپىي بىر ئىش بولۇپ قالىدىكەن بۇنىڭدىكى ھېكمەت. يەنى بۇنى مۇنداق ھاۋاس زاھىر، تاشقى كۆرۈنۈشتىكى ئىنسانلارنىڭ سەزگۈ ئەزالىرىدىن بولغان بىردە بىر ئەزا بىلەن بايقىغىلى بولمايدىغان، بىلىنمەيدىغان مۇشۇنداق ئەمر خەپىي بولۇپ قېلىپ قالىدىكەن بۇ ھېكمەت. ئۇنداق بولغاندىن كېيىن مۇمكىن بولمايدۇ-دە، ئۇنىڭغا چوقۇم، نېمە قىلىش، تەھەققۇق قىلىش. ئۇ ئەمر خەپىينىڭ بولغانلىقىدىن ۋە ئۇ ئەمر خەپىينىڭ بولمىغانلىقىدىن، چوقۇم مانىڭدا ھېكمەت مەۋجۇت بولدى. مۇشۇ ھېكمەت قارىغاندا، مانا ھېكمىتى مانداق، مانداقكەن. بۇنىڭغا قارىغاندا، بۇ ئەسلىنىڭ ھۆكمىنى قىياس ۋاسىتىلىق پەرئىگە بەرسەك بولغۇدەك دېگەنگە ئوخشاش تەھەققۇق قىلىش مۇمكىن ئەمەس بولۇپ قالدى. ئاي، ئەمر خەپىي بولۇپ قالغاچقا بۇ ھېكمەت. ئەي، ئەمر خەپىينىڭ بولغانلىقىدىن ۋە ئۇ ئەمر خەپىينىڭ ھەم بولمىغانلىقىدىن تەھەققۇق قىلىش مۇمكىن ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن ھۆكۈمنىچۇ ئۇ ئەمر خەپىينىڭ ئۈستىگىچۇ بىنا قىلىش مۇمكىن ئەمەس. ۋە ئۇ ھۆكۈمنىڭ ئۆزىنى، ھۆكۈمنى ۋە رەبتۇ ۋۇجۇدى، ئۇ ھۆكۈمنىڭ ۋۇجۇدىنى باغلاش، ئۇ ئەمر خەپىينىڭ ۋۇجۇدىغا باغلاش ھەم مۇمكىن ئەمەس. ۋە ئەدەمۇ، ۋە ئەدەمىھى بىئەدەمىھى. ۋە ئۇ ھۆكۈمنى باغلىماسلىق، ئۇ ئەمر خەپىينىڭ بولمىغانلىقىغا باغلىماسلىققا، نېمە، باغلىماسلىق ئۇ مۇمكىن ئەمەس. بۇ يەردە بۇ ئەمر خەپىيكەن، بۇ ھېكمەت. غەيرىي زاھىر. بۇنىڭغا قاراپ، بۇ ھۆكۈمنى مۇشۇ ئەمر خەپىي بولغان، مەخپىي بولسۇن بۇ ھېكمەتكە، ھېكمىتى ماۋۇكەن. بۇنىڭغا قارىتا بۇ ئەسلىدىكى ھۆكۈمنى بۇ پەرئىگە بېرەيلى دەپ، ئۇنىڭ بولغانلىقىغا قاراپ بېرىشكىمۇ بولمايدۇ، بولمىغانلىقىغا قاراپ بەرمىدۇق ھەم دېگىلى ھەم بولمايدۇ. ھۆكۈمنى دېمەك، ئۇ ئەمر خەپىيدىن ئىبارەت بولغان ئۇ ھېكمەتنىڭ ئۈستىگە بىنا قىلىش مۇمكىن ئەمەس دەيدۇ. خۇددى مۇئاۋاداتنىڭكى دۇرۇسلۇقىغا ئوخشاش. مۇئاۋادات دېگەن بۇمۇ، ئوقۇدۇش شەرئىيەنىڭكى، شەرئىي بەزى ئېلىم سېتىم، ئوقۇدۇش شەرئىيەنىڭ قىسىملىرىدىن بولغان بىر قىسىم بۇ. مۇئاۋادات دېگەن بىر مەخسۇس بىر باب پىقھى ئىسلامىيدا. بۇ، نېمە، مۇئاۋادات دېگەن قانداق بولىدۇ دېسە، بۇ مۇئاۋاداتتىكى ئەقدى، ئالدىم، ساتتىم، بەردىم، ئۇ، بۇ دېگەن گەپ. ئىككى تەرەپ ئارىلىقىدا، بايى بىلەن مۇشتەرى ئارىلىقىچۇ ئىككىسىنىڭ رازىلىقى بىلەن بولىدۇ. بۇ مۇئاۋاداتمۇ؟ ئىككىسى رازى. بۇ ئېشەكنى بېرىپتۇ، بۇ قوينى بېرىپتۇ. يا بۇ ئاتنى بېرىپتۇ، ما كالىنى ئېپتۇ. ئاتنى بېرىپتۇ، كالىنى ئېپتۇ. يا قوينى بېرىپتۇ، ئۆچكىنى ئېپتۇ. مانا ئوخشاش. مەسىلەن دېگەندەك. ۋە ئۇ مۇئاۋادات دېگەن، ئۇ ئىككى تەرەپتىن بولغان ھەر بىرسى بەرگەن نەرسىنىڭ مۇقابىلىدە ئۇنىڭ قارشىسى بىر نەرسىنى ئېلىش. مانى بەردى، ئانى ئالدى ئۇنىڭ مۇقابىلىدا. مەسىلەن، بۇ مۇئاۋادات. مىسال، مۇئاۋاداتنىڭ دۇرۇس بولغانلىقىغا ئوخشاش. كى، ئۇ مۇئاۋاداتنىڭ ھېكمىتى نېمە دېسە، ئىنسانلاردىن بولغان ھەرەجدىن مۇداپىئە قىلىۋېتىش. ئۇلارنىڭ ئېھتىياجىنى قامداش بىلەن. ئېھتىياجىنى قامداش بىلەنچۇ، ئۇلاردىن ئېغىرلىق، بىراز مەشەققەتچىلىك كۆتۈرۈۋېتىش. بىر ئادەم، مەسىلەن، ياكى بالا، ما قوغۇن يېگۈم كېلىپ كېتىپ قاپ قالدى. ما قوغۇننى ساڭا بېرەي. بىر قوغۇن بىلەن تاۋۇز ئىچىپ يەردە ئولتۇرۇپ تۇرغان بولسا، بىر-بىرسى قاراپ، مانا بۇ ئۇنىڭغا بۇنداق ئىشتىھاسى چۈشۈپ قېپتۇ، تاۋۇزچىنىڭ قوغۇنچىغا، قوغۇنچىنىڭ تاۋۇزچىنىڭ تاۋۇزغا دېگەندەك. بۇ قوغۇن ئۇرۇپتۇ، تاۋۇزنى ئۇرۇپتۇ. مەسىلەن، شۇنداق بېرىپتۇ. ئۇ بەرگەننىڭ مۇقابىلىدا ھەر بىرسى ئۆز رازىمەنلىكى بىلەن ئېپتۇ. ئىككى تەرەپ ئارىسىدا تائاقۇد شەكىللىنىپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ مۇئاۋادات. ھەم بۇنى ئاتايىتەن سېتىپ، مەسىلەن، قوغۇنچى قوغۇننى سېتىپ، ئۇنىڭ پۇلىغا تاۋۇزنى ئېلىپ، ئۇ قىلىش ئۈچۈن ۋاقىت كېتىدۇ. ئۇنى مۇشتەرى ئالسىغۇ ئالدى، ئۇ بۇ ساتالىسا. بولمىسا قاچان ساتارمەنكىن دەپ، ئۇ ئاغزى چەكىلتىپ يەلمەي تۇرغان ئىش. ئەمما شۇنىڭغا ئوخشاش ئەھۋال. بۇ مەقسەت نېمە؟ ئىنسانلارنىڭ ئېھتىياجىنى قامداشتىن ئىبارەت بۇ خىل كۈلپەت، بۇ خىل ھەرەج، مەشەققەتتىن مۇداپىئە قىلىش. مۇئاۋاداتتىكى نېمە شۇ؟ ئەمما ھاجەت بۇ ئەمر خەپىي. بۇ بىر ئېھتىياجنىڭ جەھىتىدىن يولغا قويۇلدى دېدى. بىسەددى ھاجەتىھىم دەپ. بۇنى يولغا قويۇلدى، مۇئاۋاداتنى دۇرۇس دېدى شەرئەن. ئەمما بۇ ھاجەت ئەمر خەپىي. بۇ بىر نېمە ئەمەس، ھېلىقى ئۇنىڭ تەھەققۇقى مۇمكىن بولمايدىغان. مەسىلەن، ئۇنى داپت قىلىش، كونترول مۇمكىن بولمايدىغان. ھاجەت دېگەن ئەمر خەپىي. مۇمكىن بولمايدۇ، شۇنى تونۇشقا چوقۇم مۇئاۋادات دېگەن ھاجەت ئۈچۈن بولدىمۇ يا ھاجەتنىڭ غەيرى ئۈچۈن بولۇپ قالدىمۇ، ئۇنى تونۇغىلى بولمايدۇ، دەيدۇ. مەن دېمەك، بۇ يەردە، بۇ يەردىكى ھېكمەت، ھېكمەتچۇ، ھېلىقى مۇستەقىر بولمىدى دېمەكچى. بۇ يەردە ئەمدى ئەسلىدىكى ھۆكۈمنى پەرئىگە بېرىش ئۈچۈن ئانىڭدىكى ھېكمەتنى كۆرسىتىپ بەردۇق دېسەك، بەزىدە ھېكمەت مۇشۇنداق ئەمر خەپىي بولۇپ قېلىپ قالدىكى، زاھىر بىلەن، ھاۋاس زاھىر بىلەن ئىدراك قىلغىلى بولمايدىغان بولۇپ قالدى بۇ ھېكمەت. بۇ ۋاقىت ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگىچۇ بىنا قىلغىلى بولمايدۇ دەيدۇ. مۇمكىن بولمايدۇ، مۇئاۋاداتنى، شۇنى، شۇ مۇمكىن بولمايدۇكى، شۇنى مۇمكىن بولماي، شۇنى تونۇشقا چوقۇم مۇئاۋادات بۇ يەردە ھاجەت ئۈچۈنمۇ يا ھاجەت غەيرى ئۈچۈن بولغانلىقى بۇ ئېنىق بولماي قالىدۇ، مۇمكىن بولمايدۇ. ۋە نەسەبنىڭ سابىت بولغانلىقى، ئوخشاش زەۋجىيەتنىڭكى ئېنىڭ ھېكمىتىچۇ، بىر ئەر ئايالنىڭ بىر يەرگە كېلىشى. شۇ سەۋەبلىك بۇ ئايالنىڭ ئۆزىنىڭ ئېرىدىن ھامىلىدار بولۇشىغا ئاپىرىشى. بۇمۇ ئەمر خەپىي. بۇنى شۇ ئىككى، ئاللا بىلىدۇ. بىرى ئىككىسى بىلىدۇ ئەمدى. بۇمۇ ئەمر خەپىي. بۇنىڭ ئۈستىدە، بۇ ئىتتىسال جىنسى ئۈستىدە تەۋەققۇپ، توختىلىش مۇمكىن بولمايدۇ. بۇ ھېكمىتى بۇ دەيدۇ دېسەك، بۇ نېمە؟ بۇ غەيرىي مۇندابىت بۇ. دېمەك، بۇ يەردىكى ھۆكۈم ھېكمەت ئۈستىدە قۇرۇلمايدىكەن. ھېكمەت ئۈستىدە قۇرۇلىدۇ دەپ قىلىپ قالساق، بەزىدە بۇ ھېكمەتچۇ خەپىي، ئەمرەن خەپىيەن غەيرىي زاھىر بولۇپ قالىدىكەن. ئۇنداق بولغان يەردە ئۇ نېمىنىچۇ، ھۆكۈمنى بىنا قىلغىلى بولمايدۇ. شۇڭلاشقا بۇ يەردە ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بېرىش ئۈچۈن ئىللەت ئۈستىدە قۇرۇلىدۇ ھۆكۈمنى دەيدۇ. ئىللەت بولۇشى كېرەك دەيدۇ. وقد تكون الحكمة أمرا تقديريا. ھەم بەزىدە بۇ ئەمر، ئەمر تەقدىرى بولۇپ قالىدۇ. ھېكمەت ئەمر تەقدىرى بولۇپ قالىدۇ. ئايەردە ھېكمەت، نېمە بولغان؟ ئەمرەن خەپىي بولۇپ قالغان. ئەمرەن خەپىيەن غەيرىي زاھىرتى. ئۇنى ئۇققىلى بولمايدىغان، ھاۋاس زاھىر بىلەن ھېس قىلغىلى بولمايدىغان ئەمر خەپىي بولۇپ قالغان بەزى ھېكمەت. ۋە بەزىدە بىز شۇ ھۆكۈمنى ئېنىڭ ئۈستىگە قۇرماقچى بولغان ھېكمەت خامچوت مۆلچەرلەش بولۇپ قالىدۇ. ئەمرەن تەقدىرى، خامچوت مۆلچەرلەيدىغان مۇشۇ بولۇپ قالىدۇ ئۇ. چوقۇم مۇنداق. شۇڭلاشقا بۇ ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بەردۇق دېگىلى بولمايدىغان بولۇپ قالىدۇ. ئەمرەن غەيرە مۇندابىتىن. ئەي ئەمرەن غەيرە مۇندابىتىن، فلا ينضبط بناء الحكم عليه ولا ربطه به وجودا وعدما. مثال هذا إباحة الفطر في رمضان للمريض، حكمتها دفع المشقة، وهذا أمر تقديري يختلف باختلاف الناس وأحوالهم. فلو بني الحكم عليه لا ينضبط التكليف ولا يستقيم، وكذلك استحقاق الشفعة للشريك أو الجار، حكمته دفع الضرر، وهو أمر تقديري غير منضبط، فلأجل خفاء حكمة التشريع في بعض الأحكام وعدم انضباطها في بعضها، لزم اعتبار أمر آخر يكون ظاهرا أو منضبطا يبنى عليه الحكم ويربط وجوده بوجوده وعدمه بعدمه، ويكون مناسبا لحكمته، بمعنى أنه مظنة لها، وأن بناء الحكم عليه من شأنه أن يحققها، وهذا الأمر الظاهر المنضبط الذي بني الحكم عليه لأنه مظنة لحكمته، ولأن بناء الحكم عليه من شأنه أن يحققها، هو المراد بالعلة في اصطلاح الأصوليين. فالفرق بين حكمة الحكم وعلته هو أن حكمة الحكم هي الباعث على تشريعه والغاية المقصودة منه، وهي المصلحة التي قصد الشارع بتشريع الحكم تحقيقها أو تكميلها، أو المفسدة التي قصد الشارع بتشريع الحكم دفعها أو تقليلها. خوش، بەزىدە ئەمدى بۇ ھېكمەت ئەمر تەقدىرى بولۇپ قالدى. بۇنداق خامچوت مۆلچەرلىنىدىغان، ئاتچوت ئەمەس، چوقۇم مامانداق دېگىلى بولىدىغان ئەمەس. ئەمر تەقدىرى بولۇپ قالدى. ھەر كىمنىڭ ئۆزى مۇنداق مۆلچەرى بويىچە بولۇپ قالىدىغان. مۇنداق بولۇپ قېلىپ قالسا، ئۇ ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بەرگىلى بولمايدۇ. ھېكمىتىگە قاراپ، شۇڭا ئىللەت تېپىلىشى كېرەك. ھۆكۈمنى ئىللەتنى ئۈستىگە قۇرۇلىدۇ دەيدۇ. يەنى ئەمرەن تەقدىرىيەن دېگەن نېمىسى؟ ئەي ئەمرەن غەيرىي مۇندابات. ئۇ كونتروللۇق قىلىنمىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. ئۇنىڭغا دېمەك، بۇ ئەمر تەقدىرىنىڭ ئۈستىگە بىر ھۆكۈمنى بىنا قىلىش، ئۇ رەسمىي كونتروللۇق قىلغان بولمايدۇ. كونتروللۇق ئىچىگە كىرمەيدۇ بۇ. مۇندابىت بولمايدۇ. ھۆكۈمنى قۇرۇش ئۇ ئەمر تەقدىرىنىڭ ئۈستىگە. ۋە ئۇ ھۆكۈمنى باغلاش، ئۇ ئەمر تەقدىر بىلەن بولۇش ۋە بولماسلىق جەھەتتە. ما ھېكمەت باركەن، شۇنىڭ ئۈچۈن ھۆكۈم بولدى، ما ھېكمەت يوقكەن، شۇنىڭ ئۈچۈن ھۆكۈم بولمىدى دېگىلى ھەم بولمايدۇ. بۇنىڭدىكى ھېكمەت ئەمر تەقدىر بولغاچقا. بۇنىڭ مىسالى، مەسىلەن، نېمىنى؟ ئېغىزنى ئېچىۋېتىش، پىتىرنىڭ دۇرۇس بولۇپ كېتىشى، روزا تۇتماسلىق ياكى روزا تۇتماسلىقنىڭ دۇرۇس ئىكەنلىكى راماداندا كېسەل ئادەم ئۈچۈن. بۇنىڭ ھېكمىتى نېمە دېگەندە، بۇ كېسەل ئادەم ئۈچۈن روزا تۇتۇپ قالسا بىراز مەشەققەت بولۇپ قالىدۇ. ئۇ ئادەمدىن مەشەققەتنى مۇداپىئە قىلىش. بۇنىڭ ئۆزى يەنە ئەمر تەقدىرى، ھەر كىم ئۆزىنىڭكى مىجەزىگە قاراپ، ئۆزىنىڭ ئىمانىنىڭ يادرولۇق كۈچىگە قاراپ مۆلچەرلەيدىغان گەپ. مەن تۇتالايمەن دەپ. خېلى بىر ئاغرىپ كەتسىمۇ، ۋاي، قىلىپ بېرە بۇنى. مەن ئۆمۈر بويى نەپلى روزا تۇتسام، مېنىڭ ما پەرز رامىزاننىڭ بىر كۈنىگە توغرا بولمىسا بۇ. ئۇنىڭدىن كۆرە بولدى، جېنىم پىدا مېنىڭكى. بىر كۈننى مەن قازاسىز قىلسام بولمايدۇ. تۇتىمەن دەيدىغان، جان بەرسەم تۇتىمەن دەيدىغان ئادەم چىقىپ قالىدۇ. ۋە بەزى مۇنداق بىر چىش ئاغرىپ قالدى، يا مۇنداق بىر بېشى ئاغرىپ قېلىپ قالدى، يا بىر نېمە بولۇپ قالسا، ۋاي بىر ئاغرىپ قالدىم، تۇتمايدىغان بولۇپ قالىدۇ. بۇ ئەمر تەقدىرى، ھەر كىم ئۆزىنىڭكى، شۇ ئىماننىڭكى يادرولۇق ياكى يادروسىز، شۇ كۈچىنىڭكى مىقدارى بىلەن بولىدۇ بۇ. ئەمر تەقدىرى بۇ. خامچوت پەرەز قىلىنغان بىر ئىش بولۇپ قالدى بۇ. ئۇنىڭ مۇئەييەن رەسمىي قېلىپ بولمىغان. بۇ ئەمر تەقدىرى. ئوخشاشمايدۇ-دە. نېمە؟ بۇ، نېمە؟ بۇ ئەمر غەيرىي مۇندابىت. ئىنسانلارنىڭكى ئوخشاشماسلىقى، ئىنسانلارنىڭ ئەھۋالىنىڭ ئوخشاشماسلىقى ئوخشاشمايدۇ بۇ. بەدەن قۇرۇلۇشى كۈچلۈك، مۇنداق ئادەملەر خېلى نېمىگىمۇ بەرداشلىق قىلىپ بېرەلەيدۇ. ئاجىز بولۇپ قالغان، كېسەل بولۇپ قالسا بەرداشلىق قىلىپ بېرەلمەيدۇ. ئىمانى مۇستەھكەم ئادەم ھەرقانچە بولۇپ قالسۇن بوي ئەگمەيدۇ. ئۇنىڭغا يەنە، بۆسۈپ چىقىپ كېتىۋېرىدۇ، كېسەل بولسۇن، نېمە بىر ئىش بولسۇن. مانداقراق ئادەم بولسا، ئۇنىڭ ئوبدان بانا سەۋەب بولۇپ بېرىدۇ. مەسىلەن، بۇ ئىنسانلارنىڭ ئوخشاشماسلىقى بىلەن، ئەھۋال بىلەن، بۇ ئوخشاشمايدۇ بۇ ئەمر تەقدىرى دېگەن. مەسىلەن، ئەگەر قۇرۇلسا بىر ھۆكۈمنى، ئاشۇ ئەمر تەقدىرىنىڭ ئۈستىگە قۇرۇلسا، فلو بني الحكم عليه. ئەگەر قۇرۇلسا ھۆكۈمنى ئاش ئەمر تەقدىرىنىڭ ئۈستىگە، جاۋابى، ئاي، ئاخىرىدا، ئۈچىنچى قۇرنىڭ ئاخىرىدا، لزم اعتبار أمر آخر ئىكەن، ئاشۇنىڭ جاۋابى لەۋنىڭ. ئەگەر قۇرۇلسا ھۆكۈمنى ئاش ئەمر تەقدىر ئۈستىگە قۇرۇلسا، تەكلىپ كونترول ئاستىغا كىرمىگەن بولىدۇ. كونترولدىن چىقىپ كېتىدۇ ۋاقىتتا. تەكلىپ مۇندابىت، مۇستەمىر بولمايدۇ ۋاقىتتا. ولا يستقيم ۋە تۈپتۈز راۋۇرۇس بولمايدۇ بۇ خىل تەكلىپ. چۈنكى ئىنسانلارنىڭ ئەھۋالى ئوخشاشمايدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش شۈپئەتنىڭ لايىق بولۇشى شېرىك ئادەم ئۈچۈن ياكى بىر قوشنىغا، ئۇنىڭ ھېكمىتىچۇ زەرەردىن دەپئى قىلىش. بۇمۇ ئەمر تەقدىرى، بۇمۇ غەيرىي مۇندابات. دېمەك، بۇ تەشرىئنىڭكى ئەھكاملارنىڭ بەزىسىنى قانۇنلاشتۇرۇشتىكى ھېكمەتنىڭ مەخپىي بولۇپ قالغانلىقى ئۈچۈن ۋە ئۇنىڭكى، ئۇ ھېكمەتنىڭچۇ مۇندابىت بولماسلىقىنىڭ جەھىتى، بولمىغانلىقىنىڭ جەھىتىدىن ئۇ ئەھكامنىڭ بەزىسىدە مۇشۇنداق بولۇپ قالغاچقا قانداق قىلىدۇ دېگەندە، لزم اعتبار أمر آخر. مۇشۇنداق ھۆكۈمنى ئەمر تەقدىرىنىڭ ئۈستىگە قۇرۇلۇپ قېلىپ قالسا، لازىم كېلىدۇ يەنە بىر ئىشنى ئېتىبارغا ئېلىش دەيدۇ. بولىدۇ بۇ يەنە بىر ئىش، أمر آخر، زاھىر بولغان بولسا بولىدۇ، مۇندابىت بولسا بولىدۇ، زاھىر يا مۇندابىت بولسا بولىدۇ. ئانىڭدىن كېيىن قۇرۇلدى، بۇ ئەمرۇن ئاخەرنىڭ ئۈستىگىچۇ ھۆكۈمنى قۇرۇلىدۇ. بۇ ھۆكۈمنىڭ ۋۇجۇدىنى ئۇ ئەمر ئاخەرنىڭ ۋۇجۇدىغا باغلىنىدۇ. ۋە ئۇ ھۆكۈمنىڭ ئەدەمىنى ئۇ ئەمر ئاخەرنىڭ ئەدىمىگە ھەم باغلىنىدۇ. شۇنىڭ بىلەن بولىدۇ بۇ ھۆكۈم مۇناسىپ بولغان بولىدۇ-دە، ئۇ ئەمر ئاخەرنىڭ ھېكمىتىگە مۇناسىپ بولغان بولىدۇ دەيدۇ. شۇ مەنا بىلەن چوقۇم بۇ ھۆكۈم دېگەنچۇ ئۇ ئەمر ئاخەرنىڭ مەدانى. ۋە چوقۇم يەنە نېمە؟ مەدان، ياكى گۇمان، غالىب، رەئيىل ئەغلەب، مۇشۇنداققۇ دېگەن نېمىلەر بىلەن. ۋە چوقۇم ھۆكۈمنى ئەمدى قۇرۇش، ئۇ ئەمر ئاخەرنىڭ ئۈستىگە قۇرۇش، بۇ ئەمر ئاخەرنىڭ شەئنىدىن بولغىنى، ئۇ نېمىنىچۇ؟ ئۇ ھېكمەتنىچۇ ۋۇجۇدقا چىقىرىش. بۇ ئەمر زاھىر، كى مۇندابىت بولغان، كونترول ئاستىدا بولغان ئەمر زاھىر، كى ئۇنىڭ ئۈستىگە ھۆكۈمنى قۇرۇلغان ئەمر زاھىر. چۈنكى ئۇ بولسا ئۇ ماداننادۇر. ئۆزىنىڭ ھېكمىتىنىڭكى بىر گۇمانلىق جايى. مائىشقا قارىغاندا، مۇشۇ ئەمر زاھىرغا قارىغاندا، بۇنىڭ ھېكمىتى مۇشۇكەندە، ما ھۆكۈمنىڭ ھېكمىتى مۇشۇ ئىشكەندە، مۇشۇ ئاشكارا، مۇشۇ زاھىر، مۇنزەبىت ئىشكەندە دېگەن مۇشۇ بىر گۇمان، بۇ پىقھىي دېگەن ئاشۇ رەئيىل ئەغلەب، ياكى داننىل ئەغلەب قاراپ ھۆكۈم چىقىرىدۇ، يەقىنىيگە ئەمەس. بۇمۇ ئاللا تائالانىڭ رەھمىتى ئىلاھىي. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ھېلىقى رەئيى داننىل غالىبقا بولغان ھۆكۈم بولماي، مۇشۇنداقلا بولىدۇ، 100% مۇشۇنىڭ جەزمىيەت، يەقىنىي مۇشۇنىڭ ئۇدۇل كەلسە، قارىشىڭىز توغرا، بولمىسا خاتا بولۇپ قالسا، نۇرغۇن ئادەم بۇ، قىيىنچىلىق بىر خىل ئەھۋال بولۇپ قالاتتى-دە. بۇنىڭغا بىر ئاز شۇ رەئيىل ئەغلەب، داننۇل ئەغلەبقا مايىل بولغان بولسا، شۇ مۇجتەھىدنىڭ، شۇ نېمىنىڭكى، مۇفتىنىڭ رەئيى، شۇنىڭغا قارىتا ھۆكۈم، ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بېرىلىدىغان گەپ. ۋە چۈنكى ھۆكۈمنى قۇرۇش، ئۇ ئەمرى ئاخىرنىڭ ھۆكۈمنى قۇرۇش ئۇنىڭ شەئنىدىن بولغىنى. ئانىڭدىن كېيىن ئۇ ھېكمەتنىچۇ ۋۇجۇدقا چىقىرالايدۇ. ئاي، ئەمرى ئاخىر بولغاندا. ئۇ بولسىمۇ مەقسەت ئىللەت بىلەن ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى ئىللەت بىلەن بولغان مەقسەت شۇ دەيدۇ. ئەمرى ئاخىر بىلەن بولغان مەقسەت ئىللەت شۇ. پەرق ئەمدى ھۆكۈمنىڭ ئىللىتىنىڭكى، ھۆكۈمنىڭ ھېكمىتىنىڭ ئارىسىدىكى ۋە ئۇ ھۆكۈمنىڭ ئىللىتىنىڭ ئارىسىدىكى پەرق نېمە دېسە، ئۇ پەرق چوقۇم ھۆكۈمنىڭ ھۆكمى، ھۆكۈمنىڭ ھېكمىتى بولسا ئۇ ھۆكۈمنى تەشرىئ قىلىپ قانۇنلاشتۇرۇشتىكى ئاساسىي قاتلامدىكى تۈرتكە بولغۇچى، قوزغىغۇچى، بىر تۈرتكە بولغۇچى بائىس نېمە؟ ھېكمەت ئۇ. ۋە ئۇ ھۆكۈمدىن بولغان غايىۋىلىك مەقسەت ئۇ. ئۇ بىر مەسلىھەتكى، شارىئى تائالا ھۆكۈمنى يولغا قويۇشقا مەقسەت قىلغان مەسلىھەتنىڭ شۇ. ھۆكۈمنى يولغا قويۇشقا، ئۇ ھېكمەتنىڭكى، ھۆكۈمنى يولغا قويۇش بىلەن ئۇ ھېكمەتنىڭ تەھقىقىنى يا ھېكمەتنىڭ تەكمىلىنى. ياكى بىر مەپسەدە، كى مەقسەت قىلىش شارىئى سۇبھانەھۇ ۋە تائالا ھۆكۈمنى يولغا قويۇش بىلەن ئۇ مەپسەدەنى مۇداپىئە قىلىپ ئىتتىرىشنى ياكى مەپسەدەنى بىراز ئازايتىشنى دەيدۇ. خوش، دەرسىمىز مۇشۇنىڭ كۇپايىلىمىز. دەرسىمىز داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.